эмомалӣ раҳмон раиси ҷумҳурии тоҷикистон ва содир ҷабборов ҳамтои қирғизи ӯ дар ҳошияи нишасти сарони осиёи марказӣ ва иттиҳоди аврупо дар чолпонотаи қирғизистон мулоқот карданд. таваҷҷӯҳ ба ин дидор аз он сабаб зиёд буд ки ду кишвар ва аз ҷумла раҳбаронашон робитаҳои хубе надоранд, марзҳо ба рӯи ҳамдигар баста ва мушкилоти сарҳад ҳалли худро наёфтааст. ҳамкорам Тоҳири Сафар ин мавзӯъро пайгирӣ кард ва ҳоло дар студия бо мо аст. Тоҳир, салом. Чӣ ҷузъиёти муҳиме то кунун аз ин гуфтугӯ берун омадааст? ташаккур Хиромон ва салом бинандаи азиз. Воқеан ин нахустин дидори як ба яки ду раҳбар пас аз даргирии хунини соли 2022 дар марзи Тоҷикистону Қирғизистон аст ки дар ҷараёни он на камтар аз 100 нафар аз ҳарду тараф куштаву захмӣ шуданд. Мардуми зиёде ҳам хонаву моликияташонро аз даст доданду дарбадар гаштанд. Он гуна ки медонем, баъди ин низоъ дар моҳи сентябри соли 2022 муносибати ду кишвар ва аз ҷумла раҳбарони онҳо ба ҳадде бад шуд ки дар як нишасте бо ҳузури Владимир Путин раиси ҷумҳурии Русия онҳо ба ҳамдигар даст надоданд. сафари эмомалӣ раҳмон ба Қирғизистон ва мулоқоти ӯ бо Содир Ҷабборовро ҳоло علامتی از تغییر مناسبت‌ها و آمادگی جدی‌تر دو کشور به حل مشکل بخصوص تعیین و علامتگذاری مرز می‌دانند. دفتر مطبوعاتی ریاست جمهوری تاجیکستان گفت که امامعلی رحمان و صادر جباروف درباره دورنمای همکاری‌های تاجیکستان و قرقیزستان از جمله داد و گرفت و تجارت صحبت کردند، ولی مسئله اساسی همان تعیین و علامتگذاری مرز بود. با گفته این منبع، امامعلی رحمان و صادر جباروف اظهار قناعتمندی کردند که 626 کیلومتر طول مرز را معلوم کردند و 102 کیلومتر آن تنها در 1.5 سال گذشته موافقه شده است. در عموم مرز دو کشور تقریبا 1000 کیلومتر است. و عین زمان باید گفت که بینه‌های احساساتی در وقت‌های اخیر از هر دو طرف مثل اینکه پارچه از زمین خود را به کسی نمی‌دهیم و اینو آن نمی‌کنیم کمتر شده است و بیشتر دایر به نتیجه و مذاکرات صحبت می‌شود. طاهر، آیا این ملاقات می‌تواند بر روند تعیین و علامتگذاری مرز سرعت بخشد و همین گونه زمینه‌های مناقشه و جنگ در مرز را از بین ببرد؟ از نظر و تحلیل‌هایی که خیرامان تا حال صدا دادند، برداشت این است که ملاقات آغاز خوب برای اصلاح مناسبت‌های دو کشور هست. سخنگوان دو طرف در یک بیانیه ظاهراً هماهنگ شده گفتند که امامعلی رحمان و صادر جباروف به نگه داشتن رشته‌های دوستی و حل همه این مسائل‌ها از راه‌های سیاسی و دیپلماتی تاکید کردند، ولی تفصیلات در این باره داده نمی‌شود. آشکار این است که حل مشکلات مرزی آسان نخواهد بود، زیرا کشیدن خط مرز از داخل یک دهه یا حتی از میان حولی یک ساکن که در سرحد زندگی میکند سختی‌های زیاد خواهد داشت. مثلا رئیس جمهور قرقیزستان دو دفعه گفت که امیدوار است به زودی تعیین و علامتگذاری مرز دو کشور به پایان میرسد. ماه نوامبر سال 2022 گفت مسئله تا آخر همان سال حل خود را می‌یابد، اما چیزی نشد و دوم دفعه گفت که تعیین و نشانه‌گذاری سرحد با تاجیکستان را تا ماه می امسال به پایان خواهند رساند. حالا ماه می هم به پایان رسید، ولی طوری می‌بینیم در بیانیه‌های دو طرف در این باره چیزی گفته نشده است. با گذشت 13 سال از استقلال هر دو کشور از 987 کیلومتر مرز بین تاجیکستان و قرقیزستان بیشتر از 600 کیلومتر آن تعیین و نشانه گذاری شده است، از بس که 300 کیلومتر آن به علامت و بحث برانگیز است. از این رو بین ساکنان دو طرف برای منابع طبیعی مثل آب، چراگاه، زمین و راه مناقشه سر میزند و طوری گفتیم به خونریزی‌های سخت هم کشیده است. تشکر همکارم طاهر سفر درباره ملاقات امامعلی رحمان با رئیس جمهوری قرقیزستان صادر جباروف و مشکلات تعیین و علامتگذاری مرزی دو کشور صحبت می‌کرد.